زل خليفة بتصنعتك دورك متائغة زائري ترانا عندي بحري كمول زري نعقات فري اسمع انتبه ملحق ملازبه تحسس سلمي لو ما كنت مالي امينه امينه مريض عقا حيزه سينه امينه امينه مريض عقا حيزه سينه ማግኘት ብቻ አይደለም access to the sea probably that it is the country is in the verge of collapse ምናገራለሁ የመጣውንም ለመቀበል በጸጋ ትልቅ ታሪክ የነበረው ብዙ ሀገሮች ሀገር ሆነው በአሁኑ ሰዓት ለምሳሌ የባህር በር አገኙ ብለው አንዳንድ ለት እንደ ብሎ ኮይኑ ጸቀጥቅ ጻወር ደይኩል ኮይኑ እኸይድን በር ታገበርጋ سلام تخطاتلتنا الشانل كما يكنيكم كما يتخونوا سنة كتكونوا ناي وتر من يوتيو كم توتر نريو استفل عليه تحسوتات نكرنا أفريقيا بفلو دما نيرترا صلوا كلهم زغلار سات كم نريو لو مدما هذا اتمع بالتات بكرنا أفريقيا زكايزول بفلاي أمونغو إثيوبيان سوماليان زخيزولو متفنا نابيغوسو يخيدالو وشتاو قداينا إثيوبيان تاي مسلالو نيرترا بخميك الواخل اتجو بوليتيكا نايتزو بعد ما نابيغوسو يخيدالو بكل مغازن كنرينا وجن إثيوبيا كاوشتو زوت زلو استفل عليه حبريتا بزح صبغ يكونن انت خوني بكل مداي نيرترا دما صلوا زلو سلازو خوني نعوون كنريكم فتنينا امبار مجمريا بزعباتي افدق بحري ززاربو زلو نساتم نشتي مكنري نابتي انترناشونال ميديا بزح حبريتا سلازلني كاودما ايرتراويان كيلاتات نز غداي زبعنكوت كتنتنو خنرينا جنرال سبحات فريم بزعبا زلو هلو كناتاتن ناي زحلفن زي زغزلن اقداسي فيديو بزعبات قلصونا لاتني استفل عليك قال تحستلني لايك غبرو سبورت غبرو حساب موداتا اغل غيركم تخيتكم دما you gonna learn a lot of good stuff ስለዚህ let's start first by this ብሮ ትራንሴንድ የሚያደርግ ሂውጅ ትርፍ አለው ተብሎ ስለሚታመን ስለዚህ እንደዚህ አይነት ጉዳይ ሲመጣ እንደ ሀገር ቴብሉ ላይ ሲቀመጥ የብዙ ሰው ቡራኬ ይፈልጋል ቡራኬ የሚፈልግባቸው ብዙ ምክንያቶች ስላሉት ነው አይ ቲንክ በዚሁ ተከታታይ ጊዜ ይመስለኛል የመምህራን ማህበር በዚህ ጉዳይ ላይ በጣም ይሁንታውን ሲሰጥ ሰምቻለሁ የወጣቶች ፌዴሬሽን ደግሞ አለ እሱም ቡራኬ So kam nriyo zelena እዚ ጉዳይ ናይ አፍተገ ባሕር ረኺብና ዘለና ዓብ ነገር ዓብ ጸጋይ ካወለዱና ወለዱ ተሰግሪ ናይ 50 ዓመት ዲል እዮም ገይሮም ዘለው ዲል እውን ኣይተገበረና ኣሎ ንክሰማምዑ እዮም ተሰማምዑም ዘለው ስለዚ ነዚ ግን ከም ሓደ ዓብ ጸጋ ናይ ወለዶታት ሽግር መፍትሒ ከም ዝኾነ ኩሉ ሰብ ድማ ክሕወሰሎ ክድግፈሎ ኩሉ ብራኬናቱ ክበሎ ብጣዕሚ ጽቡቕና በላ ኣብ ጎንቲ መንግስቲ ክስለፈሎ ናብ ክሕግዘሎ ናበሉ ብዙሕ ነገር እዮም ነቲ ኩነታት ዓብ ድራማ ክሰርሑሉ እዮም ዝፍትኑ ዘለው እንተኾነ ማዕርዮም ለባም ዘይኮነስ خالق كفالنا يتعبرت سمنا إثيوبيا دما صبوا جيريز فلطون التكونات بخمي قلت وساتهم دما سنهنا هنرينا بفلاي وشتاو قدينا إثيوبيا بزقلت أفي ناب كم فولكانو كتكوسوا الله بزخيل درجة خير اللوك على سكولر نبزع بعض التكونات الزن نابيك خير قلنت سنهنا كرينا نغطى لسكتك على زوروز اللغة ስለዚህ በዛ ማለት በጣም ብዙ ብር የምታወጣበት ነው የሚሆነው ሌላው የባህር ኃይል የሚባለው ነገር በኢትዮጵያ ታሪክ በጣም ረጅም ጊዜ የነበረ እና በጣም ትልቅ ታሪክ የነበረው ብዙ ሀገሮች ሀገር ሆነው በአሁኑ ሰዓት ለምሳሌ የባህር በር አገኙ ብለው አንዳንድ ጫጫታዎችን የሚያሰሙ ሀገሮች ሀገር ሳይሆኑ ኢትዮጵያ ግን የአየር ኃይል ባለቤት የባህር ኃይል ባለቤት ነበር هاجر كيكونوا خلوا نحن هاجرنا يرنا لهم كم هاجر كوينهم حيل بحري أفتق بحر رخيبة إثيوبيا علم زلا قصص لو نساتهم هاجر كيكونوا خلوا نحن أفتق حيل بحرن حيل عيرن نيرنا زازر بازيا زيرا نبانا ياخد كون تخل كوا حلفة ياخد كون يدخلني سلزي نحن هاجر مخانات يسأل سلستن كم زخنا جيرهم يمزوس دوزلو كنساتهم حيل بحري ويك حيل عير مجمريا بايلوت إثيوبيا إير تراوي ما بقول زلو سب كم زخنة أبز حلفة فيديو جير لكم نيره لذي إيرترا أبجزيت ليان مستليان جزات ليان كلا زتمهارتون زنبورم بقعتن نتا إثيوبيا تبع الهجرة مهناس عبترا زنبورم سوم مخانو جلسنا لنا تتعبيتنا توم كل جزء إيرترا
ኢትዮጵያ ዝሰርሓታ ሃገር ገይሮም እዮም ዝገልጽዋ ብጣዕሚ ዝሕዝን ግን it is what it is ከም ዘሎ ወይና ክንቀበሎ ድሓን ሕጂ ኣባቲና ስለምታይ ከም በልኩም እንታይ ትጸገምኩም ናበልና ወኽናት ይኮናን መጀመርያ በዚ ናይ ምዕራባዊ ሚድያ እዚ ከም መተውየ ክሪዮ ደለ let's listen to ኣብዚ ናይ ጀርመን ዶች ቬለ ዝበሃል ብዛዕባ ዘሎ ኩነታት መበልካሪቲ ሳልሰይቲ ቪድዮ ገብራሎ ስለዚ ነዚ ኩነታት እዚ ምዝ ናይ ኣብ ቀይሕ ባሕር ዝካየድ ዘሎ sensitive ስለ ዝኾነ ዞባ ናበይ ገጹ ክኸይድ ይኽእል ዓብ ቆላሕታ ይረኺቡ ዘሎ ብዝተፈላለየ መንገዲ ድማ ክንርአና ትስምምዕ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ሶማሌላንድ እንተገይሩ ዘሎ ከናበይ ገጹ ክኸይድ ይኽእል እንታይ ትፅቢታት ናይ ክልቲኦም ኣብ ከናበይ ገጹ ክኸይድ ይኽእል እንታይ ይገብራሎ ብኩሉ መንገዲ ክንርአና so let's start now Federal Somalia. Ordinary Somalis were also up in arms, with many taking part in protests after the agreement was announced. The anger was directed not just at Ethiopia, but also at Somaliland, which they say is still part of Somalia. ኣብዚ ዋን እዚ ኣብ ሶሻል ሚድያ ብፍላይ ኣብ ትዊተር ወይ ኣብ ኤክስ እንድሕሪ ትከታተሉ ኣለኹም እቲ ምስሓሓብ ናይዚ ኣብ መንጎ ሶማልን ኣብ መንጎ ሶማሊላንድን ኣብ ጥርዚ ይበፅሕ ዘሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልያን ጥራይ ኣይኮነን ፀገም ዘሎ ኣብ ውሽጢ ሶማሊላንድን ሶማልን ዘሎ ምፍልላይ እውን ቀሊል ኣይኮነን ስለዚ እቲ ኩነታት ነቲ ኣብ መንጎ ክልቲአን ዘሎ ምፍልላይ እውን እናገደደ ዝኸይድ ዘሎ ቶም ሶማሊላንድ ኢትዮጵያ ትረዳና ኢትዮጵያን ተተቀቢላትና ካብኡ ኩሉ ነገርና ክፍታሕ እዩ ኣብ ደገ ባሕርና ከም ዝከውን እናበሉ ብዙሕ ከንጨብጭቡን ምስ ኢትዮጵያ ክዘሉ ከለዉ ሶማልያ ድማ ከምኡ ይኮነን እዚ ኩነታት እዚ ኢትዮጵያ ነዚ ኩነታት መዝሚዛ ብሓዊ ክትእትወና እምበር ካብ ኢትዮጵያ ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ብምባል ብወገን ሶማልያ ትማሊ ፕሬዚደንት ድሕሪ ሰላት ዝተዛረበ ዘረባው ነይሩ ጽንሂልና ክንሪዮ ክንፍትኒና there is a lot of developments እጅግና ብዝንመለስ Despite its claims of being an independent state. Tens of thousands joined protests in the Somali capital Mogadishu. They came to support their government and its claim that Somaliland's deal with ስለዚ ትማሊ ብዙሕ ሓደ ዓቢ ሰላማዊ ሰልፊ ኣብ ብዙሕ ቦታታት ከተማታት ናይ ሶማልያ አንጻር እዚ ኩነታት ናይ ኢትዮጵያ ወይ ከዓ ኣቢ ምስ ሶማሊላንድ ክገብሩ ሓሲቡ ዘሎ ኩነታት ብርቱዕ ዝኾነ ወይ ከዓ ሰፊሕ ዝኾነ ሰላማዊ ሰልፍን ተቃውሞን ተገይሩ ነይሩ ህዝቢ ሶማል እዚ ኩነታት እዚ ሕብረት ንክገብር ብጣዕሚ ሓጊዝዎ ኣሎ ይበሃል ኣሎ ብዙሓት ተዓዘብቲ ሶማላውያን ከም ዝብልዎ ዘለዉ እቲ ዘለዎም ውሽጣዊ ፀገማ ሰጊሮም ከም ሃገር ኣብ ሓደ መርገፂ ከምፅኦም ዝኽእል ኩነታት ተፈጢሩ ከም ዘሎን ብተደጋጋሚ ድማ ኣብ ፅርግያታት ወፂኦም ብትሪ ዝቃወምዎ ዘለዉ ነቲ ማእከላዊ መንግስቲ ነቲ ፌደራል መንግስቲ ድማ ተሪር መርገፂ ንክወስድ ብፍላይ ድማ አንጻር ኢትዮጵያ ንኢትዮጵያ ሓይሊ ኣየሮም ንክሓፅዋ ሓይሊ ኣየር ናይ ኢትዮጵያ ብሰማይ ናቶም ከይበርር ከምኡውን ዝኾነ ይኹን ካብ ኢትዮጵያ ዝኣቱ ጠጠው ክብል ሰራዊት ናይ ኢትዮጵያ ጠቕሊሉ ንክወፅእ ተሪር ፃውዒት ይግበረሉ ኣሎ ነቲ ፕሬዚደንት ከምኡ ዓይነት ስጉምቲ ንክወስድ ብተደጋጋሚ ይገልፅዎ ኣለዉ ስምምዕ ድማ መጀመርያ ድሓን ፅንሂልና እውን ክርአና ነቲ ፕሬዚደንት ብተደጋጋሚ ኣብ ትዊተር እናፅሓፉ ዝነግርዎ ዘለዉ ምስ ኤርትራ ስምምዕ ግበር ምስ ግብፂ ስምምዕ ግበር ምስ ቱርክ ስምምዕ ግበር እዚኦም እዮም ንዓና ዘርብሑና ካብ ቀደም ካልኦት ኩሎም ዩኤኢ ከምኡውን ኢትዮጵያ ካብ ዝናትና ጉዳይ ክወፁ ኣለዎም እናበሉ ተሪር ፃውዒት ይገብርሉ ኣለዉ Ethiopia is both an act of aggression and a violation of Somalia's sovereignty. If you're hungry, you have to sell the house you live in. Our territorial waters and land are not for sale. ولا እኳ ጥሜትን ሽግር እንተለና ገዛና ክንሸይጥ ኣይንኽእልና ባሕርና ክንሸይጥ ኣይንኽእልና ዝኾነ ይኹን ስጉምቲ ካብ ባሕርናን ካብ መሬትናን ድማ ንኢትዮጵያ ክንባድልዋት ኣይኮና እናበሉ ናይ ቀደም ቁስልታት ድማ ይምለሶም ስለ ዘሎ ናይ 500 ዓመት 600 ዓመት ፀገም ኣለና ምስ ኢትዮጵያ እናበሉ እዮም ዝዛረቡ ዘለዉ The protesters say Somaliland has no right to conclude such an agreement, as it is not an independent state, and the coastline in the Gulf of Aden, to which it has granted Ethiopia access, belongs to Somalia. The issue of Somaliland's status has been fraught for decades. The territory broke away from Somalia unilaterally in 1991. After that, በተመሳሳሊ እዚ ኩነታት እዚ ንጉዳይ ናይ ሶማልያ ድማ ብተደጋጋሚ ናይ ሶማሊላንድ ማለት እዩ ከም ዝለዓል ይገብረሎ ሶማሊላንድ 1991 ድሕሪ ውድቀት ናይ ሶማልያ ወይ ሶማልያ ፋሕፋሕ ካብ ትብል ትሽዑ ዝነበረ መራሒ ስዒድ ባረ ካብ ዝላ ማለት እዩ እዛ ሶማሊላንድ ከም ሃገር እውን ኮይና ነብሳ ሓራ ዝኾነት ክፋል ኮይና ነዊሕ ቀፂላ ዳራ ማዕረ ዕድመ ናይ ኤርትራ ቀፂላ ዘላ ስለዚ ስለምንታይ ክሳብ ሕጂ ዓለም ለኻዊ ተቐባልነት ክትረክብ ዘይከኣለት ኢትዮጵያ ቀደም ክትገብራ እንተትደሊ እዚ ኩሉ ኩነታት ከሎ ኣብ ውሽጢ ሶማልያ ምትእትታው ክትገብር ከላ ስለምንታይ ንሶማሌላንድ ተቐቢላ ኣፍ ደገ ባሕሪ ቡኡ ክትገብር ዘይከኣለት ክሳብ ሎምንታይ ዘፀቢያ ነይሩ ዝብል ብዙሕ ሕቶታት ኣሎ ሶማሌላንድ ድማ ስለምንታይ ዓለም ለኻዊ ክሳብ ሕጂ ተቐባልነት ዘይረኸበት ዝብል ሕቶ ፅንሂልና ክኢላ ናቱ ኤርትራዊ ስኮላር ክምልሰልና ክንርዮ ኢና country was plunged into chaos following a civil war and the ousting of the president. But the international community has never recognized it as an independent nation.
Despite this, Somaliland has all the trappings of a sovereign state. It has its own currency, its own government, and police force. It enjoys greater stability than Somalia, but observers say it is held back by the lack of recognition, as this limits access to foreign loans and investment, making life harder for people in a region that is already impoverished. And in the current dispute, many nations are calling for Somalia's sovereignty to be respected. So Somaliland كل اللوا باسبورت زلوا باتيراناتا زلوا قطباناتا زلوا حمشت غزيون بريزيدنتاو مرجع زغبره دارغا كم هاجر اوبريت غبريا سلمنتاي تعلم في سوماليا تا مين سوماليا زخف كنتات كلاون سلمنتاي كنتات شعو كغبر زي تخاله زبل ببزح نبزح سبات ناب حتى زقاليو اثيوبيا دما مجمريا كنت زديل تغبر زلا كم حجون تغيرنا يريو اب كلتشن 18 حدش حدا قداس وعل جيروم نيروميم سنين لهون رينا سلمنتاي شعو زحج زلو كنتات دي تغبره زحج زغبر زلو ناي بحق دي نقط اباوي ربحه تغير زغبر زلو ويس مهدمي ناي كلتيو مرحتناي سومالي لاند ناي اثيوبيا نيو زبل ازراب كنتاتنا خوني مصالو. Let's bring in Omar Mahmoud, Senior Analyst for East and Africa at the International Crisis Group. Welcome to DW News Africa, Omar. Now, just to be clear, Ethiopia has not yet officially recognized Somaliland as an independent state, but just by engaging with them and signing this deal, they've infuriated Somalia's government. So should the region be worried? So تسمع حساب حجي ولا MOU Memorandum of Understanding زبالن تقبروا حساب حجي كن سمع معي قبرون إذا كنا تاتزجن بسوماليا بزح برتع قبر مال سرقي بلو إذا كنا تاتنا بكالك خيد خلدو انتاي كون خل نزبل حتى إسكاكم اللي سكالون نسمع. Well, I think it is a concern. I mean, certainly Somalia is very angry at this point. We've seen a lot of statements from the Somali government. We've seen them marshalling some international support in favor of their position. And you know, the Somalia has never recognized Somaliland's self-declared independence, and so they view this as part of their territory. They view this as a sovereignty issue. So they're definitely quite upset. And I think that has reverberating consequences for the Horn of Africa. The Ethiopia-Somalia relationship, especially from a security standpoint, is quite important in terms of combating al-Shabaab and security along their border. And so وجيتي لولاونتنا سوماليا كخبر خلالو سوماليا دما لولاونتا تحسلو زلو قبرتو قبر مال ستبالا تكونتاتنا بيغصك معبلغل مسغزيه كريو زي دما نتزوبا بملو كصلو وزخل كونتات مخانو نصورينا بلي ملسالو. If this dispute is not resolved, if tensions continue to flare, I think we should be worried about repercussions around those lines. Does that mean that Ethiopia could withdraw with its presence in Somalia, the troops fighting al-Shabaab, or is it not going to go that far? Well, I think thus far, Somalia and Ethiopia both have been a little careful around this. They haven't resorted to very quick sort of, emotional measures like abruptly pulling out forces and whatnot. But if this deal continues to go ahead, I mean, the nature of the Ethiopia-Somalia relationship would not continue as it has been to date. And so you might see some pressure down the road. I think that's more of a down the road concern still, but definitely a concern. So برقت كمتي كنبلوت أنا هنا تكونتاتنا قتلة نبرت عند حرخيدو سراويتنا إثيوبيا كابتي سوماليا نخوت دروس أو إعتاد جبر الله كم زبلنايو دي ترفيو أبزوان زين كلتيوم تنقص خانة وي كالكوليت زخانة وي زيد اللي سقمتن زربان أي تزاربون له تلزي تكونتات كم زلوا نجزيو كقتلي خل بحد وجن مالتيو إذا كم زي لخلو كم الله ساينا زا فيديو كالبونا لاتني كم بفلا يبتي recognition تقبلنا تناي تهاجر من ريالو بكل ما دايكن ريس لزغنا كم الله ساينا وش تاو قدينا إثيوبيا خنتاي مثل اسكندرية لك የፖለቲካው መስመር ሲደፈር ዝም እንደማይል ሁሉ እኔም ደግሞ ለኔ የመጀመሪያውም የመጨረሻውም ህይወቴም ማንነቴም ክብሬም ቤተክርስቲያኔ ስለሆነች እሷ ስትደፈር ዝም አልልም እናገራለሁ። የመጣውንም ለመቀበል በጸጋ ዝግጁ ነኝ። እንደ ግል አስተሳሰብ እንደ ቤተክርስቲያን መሪነቴ ችግር ካለዚህ ቤተክርስቲያን ጠቅላይ ቤተ ክህነት ውስጥ ከዚህ ቀደም በሰፊው ስለ ቤተክርስቲያን ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን ኢትዮጵያ በተደጋጋሚ አብዛ ሐለፈ ዓመታት ብፍላይ አብዘን ክልተ ዓመት ድማ በፍሉይ ምስ ብልጽግና ወይ ከዓ ምስ አቢ ብዙሕ ምስሓብ ከም ዘለዋን ኣብ ግርጭት ከም ተኣቱ ዘላን ጳጳሳት ናይ ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን ድማ ብትሪ ተቃውሞምን ዘይ ሓጎሶምን ወይ ዘይ ዕጋበቶምን ኣብቲ መንግስቲ ክገልጹ ጸኒሖም ኣለዉ እዚኦም ጳጳስ እውን ሕጂ ትማሊ ዝወፀት እዛ ቪድዮ ኣብ ትዊተር ኣብ ኤክስ ብዙሕ ክዘውር ርእየ ኣለኹ እንታይ ትብል ኣብቲ ቤተ ክህነት ናይ ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን
كابون زوصا مخاين بصنع كم زحلوا زلوان كم زفتشا زلوان نابو زاتواغن كم زي فتشا سلازي توم بوستس قبرو بتدقاقام تايبلو نيرم قال نجار افت بيت غرسيان هانديسوم نتوم تارجت كقبروهم زليو مرحت هايمانوت كابو سحيبام كوصو خم زليو زلون وي قال نجار كهندسو خم زخولوسي مقماتو هيصقمني بمبعل افت بيت غرسيان تقبر زلو متتتاو كم بمنصور دما تمرحت هايمانوت دما بتري يقاوم له نتزقبر زلو كنتات اب كل محراز زقبر زلو قتلت اب كال زقبر زلون تقاومتات كنسمع أنهنا لنا زدما أرثوذكس سايد بتفرسيانا بإثيوبيا دما عبتها عبت الوان زلوا بتكريستيانيا. أنا قاعدنا وزاري بيفهم من نجارو. شجر سينور نجارون. إننا نرمالن. إننا نستكاكلالن. على أسفل لاجير مجات توسدوا بلنا اللمنجست. بس فيو تنا قاعدنا. ترانتنا جن كبيتة كانت ميوت أو بمولي فتشال زاري. كبيتة كانت ميوت أماكنها بمولي فتشال. يمي جواجنا يفتشوا. የሚገባውን ምናልባት የኛ ዘበኞች ይፈትሹ ይሆናል የመንግስት ወታደሮች ግን አይፈትሹም ስለዚህ አንዱ ሌላ ነገር ይዞ ገብቶ ሲወጣ ፈታሹ ሌላ ነገር ይዟል ተብሎ የቤተ ክርስቲያኒቷ ስምና ክብር ቢዋረድ ማን ነው ኃላፊው ኤግዛክትሊ ስለዚህ ካብኡ ወፃ ከለዋ ተመኻይኒ ፍተሻ ዝኣትዋ ዘለዋ ግን ይፍተሻን ስለዚህ ዝኾነ ነገር ባዕሎም ኣብቲ ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ጽባሕ ንጎ ነታ ቤተ ክርስቲያን ብዘይ ድሊ ነገር ክኸስዋ ከም ዝኽእሉ ጥርጠራ ከም ዘለዎም تي كنا تقدمه كقاطم زي كل أيقوننا بزوان زي بزوج زي نتوم راح تايمانوتون ببحادة كوردلهم كل ليلهم زبل زرباتاتون على السوشيال ميديا كزور ينالنا زي قن نخلو أب كل لام حرا نتمهر يونيفرسيتي توها بحبريتاون الله ክልል የሚንቀሳቀሱ የፋኖ ኃይሎች የዩኒቨርሲቲ ተማሪዎችን በተመለከተ ጥብቅ ማስጠንቀቂያ ያስተላለፉ በተማሪዎቹ ላይ በሚደርሰው ማንኛውም አይነት ጉዳት የአብይ አህመድ አገዛዝና የተላለፈውን ማስጠንቀቂያ ትተው ወደ አማራ ክልል ዩኒቨርሲቲዎች የሚመጡ ተማሪዎች ኃላፊነቱን የሚወስዱ እንደሚሆን ፋኖቹ አሳስበዋል። በተለይ የጎጃም ፋኖ እዝ ባወጣው ጠንከር ያለ ማስጠንቀቂያ የተማሪዎች ወላጆች በአማራ ክልል ወደሚገኙ ዩኒቨርሲቲዎች ልጆቻቸውን እንዳይልኩ በጥብቅ አሳስበዋል። ፋኖ ኣብ ክልል ኣምሓራ ተምሃሮ ዩኒቨርሲቲ ናብ ቤት ትምህርታቶም ንኸይምለሱ ምክንያቱ እቲ ዘሎ ውግን ዕግርግርን ምስ መንግስቲ معرف سلازي رغبة منجس إثيوبيا منجس بلتقنا أنت يدلله نتيزبي تراجعوا كل سلام الله سرحكم جمهور قلة بلوم الله من تان نتيجلو وتري نقطة هداد نتيزبي دماء كل سلام كم زلوا نخفلتيلو أبز حلفون حزب أمحرة نزنا يفدق بحرية بسوم الصومالي لان تغيروا زلوا كم زدق فويلهم مجلس أوتيوم نيرم انتخونه بزعق زي تم حزب أمحرة كمون كفانو كفسفل عليه وجن حزب أمحرة أبز قداي زي يدو خمسة يتون أفدق بحرب الصومال زبها زلوا دماء لولا ونتنا الصومالية سلسلس إيدنا خنو تولى إندلنا تي أب ديسابا قوين نزكنا تاز قبر زلونا عنا زوك لا يكون بمبالغ قل صغلو حجون تي زناي فانو حيلين تايبلالو إذا ندقهم أب كمزي أب حدقة زلوا أب عقرقرن وجن زلوا نبي ينفرسا سديدو قداي نخبرهم تزي كوينو أب زوانزي نتمرت زخون مسرح ويكان نتمرت زخون كنتات كمزي اللي دقهم عقبو أب زي دلش قركياتو بمبال نتوم ولدي متأنكرتا أم حلالي فلو سلازي تسعة كنتات ناكل لهم حرا كسب كندي بداهي ويا كبي درجة كم زلوا فلوتيو سلامتاي منقسنا بلتقنا كم قبل خل نزبل دما تعقرقر سبات نقاتل بتي أبكالك زي تقصنايو حركاتي الأمانيتي ناي أورومو منتاليتي ويكاتي فيلوزوفي زول بزوان زتي نايم حراكلل نهات حدود تتبالعين تتداخمه كم استراتيجيون نتي كل محرا نتيزب محرا كم زدكم كقبرون سلز دليو تعقرقر ولا قا نتي نادي سابا دايم صنبر هوشت زلو كساب كندو صلناتو ويكاناتو صقم كم زي بلوم زغلص حبريتا كم زلو بعين قطبا جن ابزوان زي كابايمف صنهلنا رينا በአማራ ክልል ሰላም ያለ ለማስመሰል ተማሪዎቹን የፕሮፓጋንዳና የፖለቲካ ሚዛን ማስጠበቂያ ለማድረግ ወደ ዩኒቨርሲቲ ተማሪዎች እንዲገቡ ያቀረበው ጥሪና መግለጫ እጅግ ኃላፊነት የጎደለው በመሆኑ ተማሪዎችና ወላጆች እንዳይቀበሉት የጎጃም ፋኖ እዝ መልእክቱን አስተላልፏል። Although the announcement has been greeted. So, هجلما ملس كنبلنا كابتنا يا محارة بوتا أبتي كنتات ناي تقبل النت إزز بحال زلو منجستي تي سومالي لاندن ناي سوماليا ناي إثيوبيان تي إثيوبيا ناي سوماليا كتقبلان دحرقينا انتاي كتمال تغلوي كبخميك قبرغل أبزي حنتي تصبغتي حبري تاريخي بنيره
with jubilation in Somaliland, there's confusion about what it really means legally and politically. For example, the suggestion that the agreement amounts to recognition already doesn't in fact seem to be correct. Under international law, recognition is fundamentally about intent. A state can't accidentally recognize another state. There must be an intention to do so. More to the point, in contested cases like this, there's an expectation that a clear statement of recognition will occur. Secondly, a state can in fact have incredibly close relations with a territory and still not recognize it. And even signing a treaty doesn't always amount to recognition. So far, there's little sign that Addis Ababa has in fact... Exactly. So, እዚኣ ምናልባት ነቲ ህዝቢ ሶማሊላንድ ዲስፖይንት ክትገብረያ ወይ ተስፋ ክተቁርፆ ትኽእል ትኸውን ግን እንታይ ዝብል ዘሎ ኣብ መንጎ ስምምዕ ምፍራምን ወይ ድማ እዚ MOU ዝበሃል ምፍራምን ነቲ ሃገር ተቐባልነት ምሃብን ዓበ ፍልልይ ዘሎ ኣብቲ ስምምዕ ዘሎ እውን ክቕበልዎ ምዃኑ ዝገልጽ ብትክክል ሓበሬታ የለን ስለዚ ኣቢ መሸመት ናይ ዕድመ ስልጣኑ ወይ ግዜ ስልጣን ንምንዋሕ ፖለቲካዊ መክሰብ ንኽረኽበላ እምበር ብትክክል ንሶማሊላንድ ሬኮግኒሽን ወይ ድማ እቲ ተቐባልነት ክቦም ከም ዝደሊ ወይ ድልውነት ከም ዘለዎ ወይ ድሌት ከም ዘለዎ ዝገልጽ ሓበሬታ ኣይሃበን ኣሎ ስለዚ ምናልባት ብክልቲኦ ወገን እውን ውራይልካ ዝተገበረ ክኸውን ይኽእል እቲ መራሒ ናይ ሶማሊላንድ እውን ዕድመ ስልጣኑ ከናውሕ ዝደሊ ዘሎ ሰብ እዩ ዝበሃል ስለዚ እቲ ዘረባ ዋላት ሬኮግኒሽን እቲ ተቐባልነትን ገለን ኣይስለጥ ንግዚኡ ግን ከምኡ ኢሉ ጠልጠል እናበለ እንተኸይዱ ነቲ ስልጣኖምን ነቲ ተቐባልነቶምን ከናውሓሎም ይኽእል እዩ ምናልባት ክልቲኦም ብድሕሪ መጋረጃ ዝገበርዎም ክኸውን ይኽእል of course ኢትዮጵያ ነቲ ስጉምቲ ክትወስድ ትኽእል ኣይትኽእልን ምስ ግዜ ዝረአዩ ብሓፈሻ ግን ክሳብ ሕጂ ንኽትቅበል ድልውነት ከም ዘለዋ ወይ ክትቅበል ምዃና ዝገልጽ ሓበሬታ ኣይሃበትን ኣላ Act formally recognized Somaliland. The Ethiopian statement put out about the agreement didn't state anything about recognition. Moreover, it was also careful not to use the term Republic of Somaliland. Likewise, Somaliland's full title wasn't used during the signing ceremony, even though Ethiopia's full name was. For all these reasons, while this is certainly a crucial step, it doesn't amount to recognition, at least at this stage. With all this said, though, the Ethiopian statement does appear to lay the foundations for possible future recognition. The fact that it highlights Somaliland's independence before the union with Italian Somaliland is an important signal, even though So, ብሓፈሻ ወላ እኳ ክሳብ ሕጂ ብንጹር ክቕበልዋ ድዮም ኣይቅበልዋን ዝገልጽ ሓበሬታ እንተዘይሃቡ እቲ ድሌት ከም ዘሎ ወይ ከዓ እቲ ተበግሶ ንክቕበልዎም ከም ዘሎ ዝገልጽ ሓበሬታ ግን ኣሎ ስለዚ ምናልባት ሕጂ እንተዘይገበርዎ እቲ መሰረት ናቱስ የንጽፎ ከም ዘለው ዝገልጽ ሓበሬታ ግን ኣሎ እዩ ዝብል ዘሎ So, ሕጂ ድማ ብዛዕባ እዚ ስምምዕ ብወገን ኤርትራውያን ሙሴ ፍሬም ጽቡቅ ገይሩ ክገልጾ እዩ ኣብ ኤረና ዝተገበረት ኢንተርቪው እያ ቴንክ ዩ ነዚያ ሰረትኩም ላይ እናመስገንኩ ንጀምር ነዚያ ብትክክል ብንርዶ ብናትና ምሁር ዓይኒ ክረአ ከሎ እስከ ንስማዕ ትሕዝቱ እዚ ሰፊሕ ካብ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ሶማሊላንድን ከምኡውን ካልኦት ከባቢና ዘለዋ ዕራብ ሃገራት ምሳሌ ከም በዓል ዩናይትድ አረብ ኤምራት ከምዚ ዓይነት ዝርርባት ንነዊሕ ዝፀንሐ እዩ ከም ትቅድም ዝበልካዮ ኣብቲ ርእሰ ምምሕዳር ናይ ሶማሊላንድ ኣነ እውን ከም ሰራሕተኛ ኮይነ ክሰርሕ ከለኹ ዝነበረ ተመሳሳሊ ውዕል ነይሩ እዩ በቲ ሓደ ሸነኹ ነዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ወይ ከምዚ ሕጂ ዘለዓል ዘሎ ርእስቲ ዝመስል ቁል ከዓ ዝፈልየልዎ ስለዚ ክልቲኡ ክትነርጋዕ ዕድል ሃበኒ ኣብ 2008 18 ዝከረኩም ድሕ ኮይኑ ወይ ንኩሉ ሰብ ከም ዝዝከሮ ኣብ መንጎ እዘን ሰለስተ ጠቀስኩን ሃገራት ዩናይትድ አረብ ኤምራት ኢትዮጵያ ሶማሊላንድ ርእሰ ምምሕዳር ናይ ሶማሊላንድ ስምምዓት ነቲ ዶብ ወይ ድማ ወደብ ናይ በርበራ ከመይ ጌርካ ትጥቀመሉ ድሕሪ ነዊሕ ዘተ ድሕሪ ነዊሕ ምፅሓፍ ወይ ድማ ዝድራፍት ኣውታ ዝተገለመለ ምቅያራት ኣብ መንጎ እዘን ሰለስቲአን ሃገራት ዩናይትድ አረብ ኤምራት በቲ ናቶም ዲፕ ወርልድ ዝበሃል ናይ መንግስቲ ትካል እሶም 51 ንክሕዙ ኢትዮጵያ እውን 19 ተረፈ ድማኒ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ክጥቀመሉ ስምምዕ ተገይሩ ኣብቶም ዝሓለፉ ቀዳመይቲ መራሕቲ ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኣብ ግዜ ነፍሲ ሄር መንግስቲ ሰማያዊ ወርሶ ነበር ቀዳማይ ሚኒስትር ናይ ኢትዮጵያ ከምኡውን ድሕሪኡ ኣብ ሃይለማርያም ደሳለኝ ዝነበረ ስምምዓት ነይሩ ከምቲ ትፈልጦ ኣገባብ ናይ ሕጊ እውን ስለዝኾነ እቲ ሓደ ሸነኽ ነቲ ውዕል ሰለስቲኦም ዝገበርኦ ኣብ ተግባር ኣይውዕሎም እቲ ዘይውዕሎም ድማ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ኣካል እዩ ኣብዚ ሕጂ ክስታይ ክትብል ትኽእል ኢኻ እንታይ ኮይኖም ዘይውዕልዎ እቶም ምስልምሳት ብዙሓት መግለፂታት ብዙሓት ክኾኑ ይኽእሉ ምናልባሽ ናይ ኣብዪ ኣሕመድ ምምፃእ ናይ ቀዳማይ ሚኒስትር ሕጂ ዘሎ
ሚኒስትር ኢትዮጵያ ናቱ ምምፃእ ስለነበረ ኣብ ተግባር ኣይዋዕለ ኢትዮጵያ ዝነበረ ወረንስ ኢትዮጵያ ውልቅ ኮይኑ ካልኦት ክንቀፂሎም ሶማሌላንድ ዩናይትድ አረብ ኤሚራት ወይ ተወልዱ ቀፂሎሞ እሳቶም እዮም ማሕደር ወደልዎ ነቲ ወደብ ናይ በርበራ ኣብ ሶማሌላንድ ሕጂ ኣብዚ ግዜ ተመሳሳሊ ኣብዮት ታስሚዐ ነራ መምህ ሪፐብሊክ ኦፍ ሶማሊያ ወይ ድማ ሶማሊያ ተዕባይ ሶማሊያ ስለምንታይ ብዓይኒ ሕጂ ዝኾነ ዝግበር ናይ ወፃኢ ዝምድናታት ንልኡላውነቶም ዝትንክፍ ወይ ንናቶም ልኡላውነት ክንብል ከለና ከምቲ ኩሉ ግዜ መሬት ሰማይ ህዝቢ ባሕሪ ዘማልእ ስለዝኾነ ናቶም ባሕሪ እውን ስለዝኾነ ኣይፋሉ ኢሎም ኣብዚ ሕጂ ካብቶም ኣብቲ ግዜ እቲ ኣብቲ ከባቢ ናይቲ ፖለቲካ መመኻርታት ተፃወትና እንታይ ዝብል እምነት ነርና ምስ ክልቲአን ሶማሊያ ክዝረብ ይከኣል እዩ ምስ ክልቲአን ተዛሪበን ባዕሉ ዩናይትድ አረብ ኤሚራት ነቲ ጉዳይ ክፍታሕ ይከኣል እዩ ዝበሃል ነይሩ ከምኡ እውን እቲ እንዲ ሶማሊያ ወይ ድማ ሪፐብሊክ ሶማሊያ ነቲ ጉዳይ ድሕሪ ነዊሕ ግዜ ብኣቃሊሉ ሒዝዎ ኣብ ብዙሕ ምስሓብ እውን ኣይኣተውን ግን ብቐጥታ ግን ምስ ዩናይትድ አረብ ኤሚራት ተሳሒቦም ዲፕሎማቲካሊ ምስሓብ እዩ ሕጂ ቁርብ ነዛ ናይ ካልአይቲ ሕጂ ትመፅእ ዘላ ቁርብ ፍሪ ተብላ እንታይ ይመስለካ እዛ ናይ ካልአይቲ ዝመፀት ሕጂ ቁፅሪ 2 ንበላ ናይ ኢትዮጵያ ልትሓዘል እያ በታ ሓደ ወገን እቲ ንዕዳጋ ዝምልከት እዩ ከመይ ጌቶም ናውትን ኢትዮጵያ ዘድልያ ከምቲ ኩሉ ግዜ ኢትዮጵያውያን ዝብልዎ ሓቂ እዩ ካብ ሓቂ ዝረሓቐ ኣይኮነን ዓባይ ሃገር እያ ብዙሓት ህዝቢ እዮም ብዙሕ ነገራት ክእትው የድልዮም እዩ ነቲ ዝኣቱ ኣቑሑትን ኣቕሓን ዘድልዮም ናብ ተዓድስ ንክኣቱ ብዝሓሰረ ዋጋ ተፈላለየ መገዲ ክነድዩ ባህርያዊ እዩ ምስ ኣገር እንታይ ሓዊሶምላ ካብታ ወሽመጥቶና ወይ ታፍኒስትራ ድዮም ድብሎ ኣሳቶም ታፍኒስትራ ተቡናስ እንኮላይን ወታደርና መዕስከር ክትከውን ኣለዋ ክትከውን ከላ ግን ቁሩብ ነታ ጉዳይ ተራስና ኣንሂራታ ሕጂ እቲ ዓለምን ብሕልፊ ቀንዲ ምምሕዳር ሶማልያ ኣይፋለ ዝልኡላውነትና እዩ ትብል ኩሉ ብዙሕ ሓቅነት ኣለዎ ሓደ እቲ ሕጋዊ ሸነኽ ኣለካ ካልኣይ ምስ ኢትዮጵያ ዝፅንሑ ምርክባት ከምዚ ሕጂ ክመስሎ ይኽእል ኢና ንምንታይ ኢኻ ትብሎ ንፖለቲካ ብሰንከፍ ድሕዞ ክመስሎ ይኽእል እዩ መሓዙት እንዲዮም ኢትዮጵያን ሶማልያን ንነዊሕ ግዜ ኣብ ታሪኾም ናይ ምሕዝነት ባህርያት ፅንሑ ኣይኮነን ዲፕሎማሲኦም እንታይ ደኣ ኣብ ኩናት ንነዊሕ ግዜ ብዛዕባ ናይ ጓድየን ኣብ ሰብዓታት ዝጀመረ ድሕሪ ኣብ መጨረሻ ንምንታይ ኢኻ ትብሎ ንሶማሊላንድ ንምዕብፃፅ ኢልካ ምስ ባርደና መንጎ በቲ ሓደ ሸነኽ ድማ ንምንቅስቃስ ሓርነታት ልኡላውነትና ሃና ናይ ኤርትራን ህዝባዊ ምንባር ሓርነት ኤርትራ ድዩ ንሕወሓት ንምጭፍጫፍ ኢልካ ብመንግስቱን ብባርደን ተገበረ ስምምዓት ጓድየን ናትኩም እዩ ዝዓይነቱ ተባሂሎም ተፈራሪሞም ተሰማምዑ እዩ ድሕሪኡ ድማ ዝኮረኩም ንረ ኮይኑ ከዘኻኸ ስለዝፈቱ ስለምንታይ ነገር መገደና ነዚ ማእስታት እዚኣቶም ዳልናዮም ክንከይድ ከለና ብዙሕ ክበርሓልና ይኽእል እዩ ትመልስብሉ ድሕሪ እዚ ኩሉ ድማ ኣብ መንጎ ምሕዝነት ኢትዮጵያን ሶማልያን ምሕዝነት ከም ደየለ ንምርኣይ የድፍትን ንነዊሕ ግዜ ታሪካዊ ምሕዝነት ከም ደይፀንሑ ኢኻ ዝፍትን ዘለኹ እሱ ከዓ እቲ ካልኣይ ከዓ ኣብዚ ድሕሪ ናይ መንግስቲ ኣልቦነት ሶማልያ ምስ ተረእየ ነበር ፕሬዚደንት ሳኢድ ባሬ ካብቲ ዓዲ ምስ ወፅአ እቲ ኮይኑ ዝተፈላለዩ ዓይነት መገድታት ብፑንትላንድ ዲኻ ትብሎ ብሶማሊላንድ ዲኻ ትብሎ መቃዲሾን ብበዓል ጀነራል ኣይዲድ ብበዓል የሱፍ ቅድሚ ሕጂ ጀነራል ዝነበረ ብሰብዓታት ኮይናት ክካየድ ከሎ ናይ ኡጋዴን ከምኡ እውን ናይ እዞም ርእሲ ምምሕዳር ሕጂ ወደቐት ኣብ 2006 ኣብ ትሕቲ ምምሕዳር ናይ ኣቶ መለስ ዜናዊ ኢትዮጵያ ንሶማልያ ኣትያ 2006 ኢትዮጵያ ንሶማልያ ምስኣተው ድማ ተሳዕብዮናቱ ኩልና ነቲ ከባቢ ፅቡቅ ጌርና ዳቂቕና ንፈልጦ ነቲ ፖለቲካ ነቲ ከባቢ ንኣልሸባብ ውፅኢት ናይ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ክንፈጠራ ነቲ እተወሰደ ስጉምቲ ዘይሓለፍነታዊ ስጉምቲ ርኢናዮ ሕጂ ኣብ ናይ ዓይኒ ወይ ሓንጎል ኣብ ዓይኒ ናይ ሶማልያውያን እንታይ እዩ ዘሎ ንኢትዮጵያ ከም ወራሪት ሃገር እዩ ዝርያ ንነዊሕ ታሪኮማት ሒዞም ቀዳማይ ናይ ኡጋዴን ዳሕራይ ንመቐዲሾ ምእታው ሰራዊት ካብኡ ምስፋር ናይ ኣልሸባብ ምፍጣን ብከምዚ እዩ ዝርአ ዋላ ንኣልሸባብ ተቆጢዑ እስላማዊ ምትእኽኻብ ኢኻ ትብሎ ዋላ ዳሕራይ ተኣኪቡ ካብኦም ዝወፁ ካብኦም ተፈንጨሉ ኣልሸባብ ንኢትዮጵያ ከም ወራሪት እምበር ከም ማሕዛ ይዋን እዩ ሕጂ ድማ ተመሊሶም ሰራዊት ናቶም ከኣትዩ ንኢትዮጵያ ክብል ከሎ ነቲ ናይ ቅድሚ ሕጂታት ስምዒታት እንዳ ዘፍ እንዳበለ ክኸይድ ፀንሐ መሊሱ ንላዕሊ በጨቕ ኢሉ ከም ዝወፅእ ገብረሉ ስለዚ ከምዛ ትሪእዋ ዘለኹም ሙሴ ኤፍሬም ነታ ኩነታት ዲፕሎማሰኛን ሕጊ ዝፈልጥ ሰብን እዩ ብትክክል ነቲ ኩነት ነቲ ቦታ ድማ ብቐረባ ዝፈልጦ እዩ ከትኩም ሙሉእ ትሕዝቶ ስምዕዎ ኣነ እውን ምምስ ኩነታቱ እናመላለስኩ ከምፅአ ኣብታ ርእስታት ኣብ ፊት ኣብ ዝገብረሉ ከምፅኦ ክፍትን እየ ነቲ ናቱ ኢንተርቪው ይቐኒየልና የረና ነዚኣ ዲስካሽኑ ዝቐረብኩምላ ሙሴ ኤፍሬም ድማ ካብ ልቢ ነመስግን ሕጂ ናበይ ክንከይድ ኢና ከምቲ ንሱ ክብሎ ዝፀንሐ ነዚ ካብዚ ዝተበገሰ እዩ ለንቀነ ዝወፀት ሓበሬታ ትማሊ ኣብ ትዊተር ዝነበረት ያዚያ በችግር ይወጡ ዘንድም ሁልጊዜ መልካም ምኞታችን ነው ይሁን እንጂ ሉዓላዊ መሬታችንን መስጠት የማይታሰብ ነው ይላል የፕሬዝዳንቱ ንግግር በዚህ ወቅት ሁለት ጠላቶች አሉን ያሉት ሐሰን ሼህ አልሻባብ የሽብር ቡድንና ሉዓላዊ ግዛታችን ሊዳፈሩ የመጡ አካላት ናቸው ሲሉም ተሰምቷል እኛ ለነዚህ ጠላቶቻችን አናንስም የሚደግፉን በርካቶች አሉ ይላል የፕሬዝዳንቱ የመስጂድ ውስጥ ንግግር እዚኣ እታ ኣብ ውሽጢ መስጊድ ዝተገበረት ዘረባ ምናልባት ኣብዚ እውን
تزربا بفيديو ملك أمتي أما سلوزنا بوريه أبزيا أنا تزربا قلوزيا أيقونا ينكوكت سو أبزيا أبتزربا بتصحف أب تويتر وتينيرو أبي أمهرنيا ونترجم ملو بنتصور من إثيوبيا كابنوح بتصبق كم زيت أمامة زنبرون أمز حلفة عمتات بفلا دحرا بممصوغن تسفا زهب كنتات كم زنبرة كم هاي المريم جميرو تسفا نهبهم كم زمتن حجي دمان دحري تماليسم نتناي قدم قصل إذا حققن اتكونتات دما حدا غنيا كون كم زغلن تخوني كم قدم كم زي كونون هجي أبزي وان زاب صبغ درجة كم زلو تراي دي كونس بزحات مشارختن مساتهم كوينو مكسرحو زغولن كحجزوهم زغول حيلتاتن كم زلوهم بمسمع بمجلس اتع الشباب زبحال تمال أبقى شدشتن كم زي مسيا فريم كولوتس أنهي بناي ملس زيناو زمرحو حيلناي إثيوبيا أوشي صوماليا مساتو استفتري كبر شبراو حيلي نسو ون انتخونه نتنا إثيوبيا متاو كم زي دليون عقوق عام كم زغلن سلازي كل عينة تقاومتات نخجبرو دلونات كم زلوم صوماليا قليش أمالو بزي زي تبقسي مثلني أبزلن كانون استفل عليه حبريتاي واتسالو كن سمعو كله كن ريين خلينا هذا كابتي من البادية كمل ساينا مستوق طبعا إثيوبيا أبزي كم دريو زلنا أزيا طبعا إثيوبيا أبديق زبالة شجر كم زلوا زفلات كوينو بلومبرج حدا صحف هاوتينيرو أبزي زمس زلوا وارح هذا شو حتى بليون زخون حجز يدللو منجستنا إثيوبيا كاب IMFن وورلد بانكن كاب كل يوم انت زي تواهبو طبعا اتوم اكسبلود كجبر كم زخل كاب تزلو نابز قددي نزيان اميني تو منجست زخي زلو نزيان نخركب دما مجمريا تنو هذا تعذاب اكل ناي زي IMF زبحال ناب إثيوبيا اتو كعذاب كخلالو نتكونتات سلازي ابدما نوشت اتيوم كري وايد لني زلو سلامنتاي انت اتيومو غودك وص مخانو سلازي فل زلو سلازي بزن ود خمسن اب عبس كفتا خمسلون ابز دم حدا سب صحيفو نا امريكا گنزب كتبتونو تدلي تزيكونكم وورلد بانكن IMFن از كونتات زي نزن گنزب تقبيلو توسخ وق كغبر مس سوماليا جنبار كفت تزيكوينو هاجر كلم كم زي كل زي سبزي نصور كوينو وورلد بانك كومون IMF نخلت يوم شمام نايتهم راحتنا تقسي عبت انك غبرون نز كونتات زي دما نخمزي عندنا نخجبرنا عبي كيف قدولون دقف كيهبون زوع صحفون وتينيرو سلازي بتدقاقامي عبي كجبروز خل كونتات بكل من قدي سب نام ببو قدميون ناخده نتو كونتات دخيه قاتم تقاوموتات ببزحي زمت زلو قالوا نيرو من البات انت تسريح الله كم سألكم كم توسع خدمة بإيجاد حدا فلوي وعلى على 10 شمن تور حدا 14 بمن قد بريزيدنتي ناي أوغندا يويري موسافيني فلوي أخيبان خجبر إذا كنت هذا مع مونغو سوماليا مونغو إثيوبيا عن زخيزلو كنت هذا بخالد مع مونغو السودان مونغو أوشت السودان زجبر زلو عجرجر نخلو معجات زخون ناب كلنا حجرات أو عيت جبر كم زلون أبت كنت هذا مع نخساتفو نخلن عدمي قبر خمزلون حدا كابتم نايتم مليشا ناي السودان تي حميت زبهال نتسعو عيد تقبلوا خمس نبره كمزلو اب تويتر قاليت نيرو سلازي نخلاتهم تعويت تقبر لهم كمزلو متن تنا امريكا انتاي زبهالالو زي ناي افريكا وكيل ناي امريكا نزو كنتات ناي ايغات كمزقبلون ديسكاشنن ديالوجن كقبر كمزلو بتريرون إثيوبيا نتذكر زلا من قدي كتوقعرصو خند زنغرو ديسكاشن كجبر ديالوج كجبر كبلو خلو أمريكا كل جزء بدحر مجارجا كل تمرجس خمس زلوا ميزقلت أبزيا وانزيا مستي أبكي بحر زلوا كنتات إثيوبيا جوخ كبلو أيد اليوم بمومنت نايك بحر مزحلقن نتناي سوماليلاند كدقفوا خمس خلو زقلت أنفتات بزحي زلوا سلازي أتي ديسكاشن بإيجاد زقبر نسوا علنا إيجاد ما إذا أزور بناتهم من قدي زوار كم زخانة مجلاتن ليه مثلا إنه كل سبز فلتيو أبزوان زي حجون انتقونه يقاد يكون حبرة أفريقيا كل يوم ترير زخانة مجلسون كم زي وتصو نتي إثيوبيا حبرة أفريقيا نتي إثيوبيا زوجته نتي جوا يجين كم تزدله ترير مرجس وسيدون إثيوبيا نتكون تاتا تتغير أيت وعنا له سلزي زي أبتدأ قام شير قبرالو أبي نتنجنزب زين IMF وي وورلد بانك توسيدو نتبمو لزوبا نابدمن هلكيتن كجبرد عنبر كاله نجر كجبر كم زي كل زي ستيف هانكز بحال بتدعامي إثيوبيا زي المثال لو يلنا بله بوستس جبر نزاسل شير جيروا بزوج زي تويتر تزورني يرا مالتيو انت قونه من البات ابز حجي اي جبر كون اللهم بر
أبي أحمد تمالي سئل مسمنا وزينيرو ني ناي حبرة أفريقيا حلافي موسى فاكي كمو دما ناي إيجاد حلافي عديموم أب حدا بارك زمرقو زنبره مسو حيزوم كخي ترايو تمالي أب كمي عندنا نزخي زلو كندي عقب زبلو مسو أب بارك تا تسايلهم يراي نيرم بزح سب بقطعي تسفا خمز قرص زيوم تكالات دياتهم أبنا إثيوبيا ناس أزخونه سجمتن خجبرو ويكا مفتحن خجبرو عقم زي بلومن كل جزء نشجر دلوات مخانو من زجلس كنتات كم زجلس كوين ترايو زخا زحزم كنتات بمبال بزح سب حزنو زجلس على كنتات مر شاي قنا نعي كيبلنا مثل الآي وقيدنا والتحاد إن تقتيرنا زود قين قنتكل زرق قين قتل كين خبنا عدو عين زهد مسارعنا خبتات حوخنا للسفت عبقات لي يحلقو كنسن كلنا تضحكو ሕጂ ድማ ናብ ፕሮፌሰር መሐመድ ክንሰግሪና እዚ ኢትዮጵያዊ መበቆል ዘለዎ ሶማላዊ ነዚ ኩነታት እዚ ድማ ብሰፊሑ ምስ ኤልያስ ኣማረ ኢንተርቪው ገይሩ ነይሩ ለንቀነ ድማ ናይ ቀርኒ ኣፍሪካ ስኮላርስ ምሁራት ኣካላት ኢንተሌክቹዋልስ ኣብ ናይሮቢ ዋዕላ ክገብሩ ከይዶም ኣለው ስለዚ ካብኡ ዝገበሮ ቪድዮ እዩ ብዙሕ ግዜ ኣብ ትዊተር ሼር ትኸውን ዝነበረት እያ እስከ ንእሽተይ ንስማዓዮ ገለ ካብቲ ኩነታት ብምሉኡ ንጉዳይ ናይ ኤርትራውን ፅቡቅ ገይሩ ዝርዳእ ሰብ እዩ and he wanted to disarm them. Now is more than 7 months. In the Amhara region, there is a rebellion of Amhara rebellion, which is controlling almost all parts of the country. He energized and created a fear among the Amharas that there is a conspiracy that Oromos wanted to control them and to divide them, and at the same time to weaken the Amharas. In the Amhara region, already there was a grievances for the last 27 years, and that party, which is now associated with Dr. Abiy. So, after video, Diana Wachtel is on na Ethiopia. ናጽነት ኤርትራ ጀሚሩ እቲ መርሕነት ንኢትዮጵያ ዘገልግል ከም ዘይኮነ በተደጋጋሚ ኣብ ሓሸውየ ትነብር ዘላ ሃገር ከም ዝኾነት ኣብ 2018 ኣብ ግዜ ዓቢ ተስፋ ከም ዝገበረሉ ንሱ ንባዕሉ ሙሉእ ደገፍ ናቱ ዝሃቦን መሪቑ ዘበገሶን ሰብ ብዙሕ ተስፋ ብልዕልዩ ከም ዝነበሮን ሎሚ ግን እቲ ተስፋ ተፀንቂቑ ነቲ ሃገር ክበታትና ዝኸይድ ዘሎ እዩ ንህዝቢ ሶማል ድማ ምኽሪ ኣለዎ was considered by Amhara masses as an agent of the center yesterday for TPLF and now for Prosperity Party of Dr. Abiy. And this rebellion now is continuing and is increasing day by day. A lot of the young people have joined it. Now they are starting even liberating towns and cities. And this situation that it is the whole Amhara region is out of his hand, including the Oromo region. Tigray, of course, is after it is defeated with TPLF mistakes. And now the situation in Tigray, it is the people of Tigray. Now they are facing famine. And they brought the situation to disaster. And the people of Tigray now is in the So, ብዛዕባ እቲ ኩነታት ናይ ኢትዮጵያ ብቕልል ዝበለ ነቲ ክልል ኣምሓራ ዝበሃል ኣቢ ካብ ቁፅፅር ወፃኢ ከም ዘሎ እዩ ዝገልፅ ዘሎ ስለዚ ኣብቲ ኣምሓራ ዝበሃል ክልል እቲ ኣምሓራ ዝበሃል እቲ ህዝቢ ብምሉእ ኣብ ጎኒ እቲ ወይ ከዓ ዝበዝሐ ደገፍ ናቱ ነቲ ናይ ፋኖ ምንቅስቃስ ከም ዝድግፍን ኣቢ ድማ ኣብቲ ቦታ ቁፅፅሩ እናጎደለ ይኸይድ ከም ዘሎን ኣብ ክልል ኦሮሞ እውን ተመሳሳሊ ሙሉእ ቁፅፅር ከም ዘይብሉ ክገልፅ ከሎ ትግራይ ዳርጋ ዝተረስዕ ዞባ ክንብሎ ንኽእል ኣብ ትግራይ ዘሎ ጥሜት ኣብዚ እዋን እዚ ብዙሕ ግዜ ናይ ጥሜት ቪድዮታት ወፃ ኣሎ ብወገን ኢትዮጵያ ግን ዝኾነ መልሲ እውን የለን ስለዚ ብሓፈሻ ንትግራይ ብሰንኪ እቲ ዝነበረ እንደራ ናይቶም ህወሓት ዝነበሩ መርሕነት ብተደጋጋሚ ከም ዝገለፅኩልኩም ነቲ ህዝቢ ኣብ ዓብይ መንቀራቕሮ ከም ዘእተውዎ እቲ ሃገር ድማ ናብ ዝገደደት መዓዝ እንትኸይድ ከም ዘላ እዩ ዝገልፅ ኣብዛ ቪድዮ situation pre-1975 when you calculate Tigray and Amhara and Oromo region is almost 70% of the country is out of his hand. Dr. Abiy, when he came to power, he was the most popular prime minister, and he was supported by everybody, including me. And we made a united front with him when the TPLF started his war of aggression to go and to overthrow him. But Dr. Abiy, I think his memory is very short, and he doesn't know how to sort out the contradiction, and always wants to live with contradiction, which brought him now in a very bad situation. ናይ ኣቢ ዓብ ፀገም እናበለ ዝገልፆ ሓንጎሉ ኣንዊሑ ስለዘይ ዝክር ትማሊ ዝነበረ መርገፂውን ኣካይዱን ዝሕግዝዎ ዝነበሩን ፀላእቱ እናገበረ ዝኸይድ ዘሎ ኣብ ተፃራሪ መርገፂታት እናገበረ ዝኸይድ ብዙሕ ሽግራት ባዕሉ ዝፈጥር ዕድላት ንዝሃብዎ ፈተውቱ ንዝነበሩ ፀላእቱ ዝቕይር ብስለት ናይ መርሕነት ዘይብሉ ተደጋጋሚ እውን ብስለት ናይ መርሕነት ዝጎደሎ ዝብል ቅፅል ዳርጋ ሳጓ ተዋሂብዎ ኣሎ While his situation is like that, now started also another journey, which he wants to have a harbor or a port in Somaliland, and this is unacceptable by the Somali people.
he ignited the Somali nationalism. He is disturbing the whole region, and instead of becoming a peace factor, he became a war and destabilizing factor. I don't think Dr. Abiy will survive a very long time. He is living now with borrowed time. We thought that, and when we support him, we are going to build a good neighborhood in the region, whereby all of us, we can work together and we can build together. But he shattered everything, and he brought the situation to a very antagonistic situation. As far as the economy of Ethiopia is concerned, majority of the population is marginalized. Most of the young people have no hope to get a job, to establish family, to support their families, and so on. Ethiopia have reached of the level of poverty you can't imagine. The inflation of the Ethiopian birr or currency, it is skyrocketing. The bureaucracy is collapsing. And he, by divide and rule ideology, which inherited from the past regime, he had weakened the So بحفش أبزا فيديو زيا تي إثيوبيا نبي قصات خيط كم زلا بسفه يزقلت انتهي زبل زلو إثيوبيا من البات أب يوتيوب أب درار فرافي كاتب الشانل لاتنا باقي ريالغو كسمعوا تقول يوم تيتكم نوع فيديو كباب إسراح مشان دقيقة بنت بوقت حستي زلوا بحفش إثيوبيا بقطبة بدبلوماسي ببوليتيكا بخلو إنه ودقت خيزة لهجريا التزقبابة نبزل على درجة خيدو كأرز ما تصفايلن تمنسي تصفى زغورته أبو نايسرحنا عبيتن كتمتلا زيكل بزحات دما نسدد زمرحو لازلو هاجر كم زخونة يقلص على سلازي أبدما نتهاجر مغاغيل كاجزا كابتم كميز نبرو تصبق جيروس تمهارو سلازخونة نتهاجر مستحرو خوي نتحلنا شفشفة عد مسلطانو من واحد زخيز زلو سب مخانو كل سب دما أمودا تازبلا نيتوبيا بزنا حج زلو أب جيركم أيترأيوا نحنا ندلي زلنا كينوز تأمته سلام رجعتنا بتزوبانو كله نعون خنصر نبزحات مهورات نايتزو نايتكرنا أفريقيا متشومي ما خيباز جبر زلو أنا هوب تكونتات بزبلته ناب صبغان فتكيدو وسيتاوي زخنة زندنان حولنا النخلو يمعتن أنا قلنا أبزي حنت فيديو رخيبا نيره أنا زكونتات تقلت فيكيا نحاسوت هاجريا بدو قوما نايمعراب قلت نبر هاجريا نبحكي هاجر من السينيرو إثيوبيا بر هاجر أي نبرن بهاجر زحاسب أورومو ديم حراي دي قليل كلهم ببناتهم ولايتا نبعلو محاسبو أورومو نبعلو محاسبو أمحرا نبعلو محاسبو تيوم صومال نبعلو محاسبو تيوم موراغي نبعلو محاسبو دوفيزوش نبعلو غامبيلا كلهم بستواتاتونو ناي ساب كلان ناي قبيلان اندان بهاجر ناي محساب عقم زي بولهم زتاخخو بولا حانتي سنع هاجر هياو كوينو غانهل نعاثي زوم تمالي نزحلف عامتات نحنا مننتنا تقاروينا تقرايو مقلتينا قلنا بلو تو عبيلومنا زنبرو تذكروهم تخوينكم أبزخت كايو قانقواي دايو كمزي مننتي داي تاريخي نابلو نزي سب ربي شما زنبرو لومي توم تقارو نحنا أحواتكم ينازبلوهم زنبرو ممليسهم كتصفحوهم زجمرو مرقتيهم كغيرو جميرو مالو زدما بتدقاقامي أبز السوشيال ميديا لنك أنا كزور كنيلو مخنياتو اتي نحنا حدينا انا حديو بوتانا حديو تاريخنا حديو مبقسينا حدينا بالرسب زربش وزنبرو اتوم نسم حدينا زبلوهم زنبرو نو حدي كونان كبلوم زجمرو زقاطم زلو كنتات او كلهم تقرنا قانقاي تقراوي ايرتراو تقراوي انا اوكي او ميس اندرستاند غيرك سوري نعاثي ابي ايرترا زلو تقرنا أجازيا عند قربك ولا تم إيروب ويكون ما تولين زلقي simple oh sorry citizenship ناتي زيجنت ناتي إيرتراي مننت ناتي كا أنا تقراوي كل لك هاي خل مالك نعاثي أبي إيرترا زلو تقرنيا أجازيا عند قربك ولا تم إيروب ويكون ما تولين زلقي simple question straight away بهاجر درجة ولا بمانت درجة بمانነት ደረጃ በሀገር ኢትዮጵያ እንዲሁ ረብዶፎም ኣነ ሕጂ ኣብዚ ሕጂ ሰዓት እንድሕር መፂኻኒ ኣነ ቶም ኣብ ትግራይ ውሽጢ ዘሎ ይቐርቡኒ ሕጂ ማንነት ገለ ይኮንኩን ዝቐድም ኣነ ቱፓካዊ ተረዲእካ እቲ ማንነት ወይ እሱ ይድበል ምስ ተጋርኺ ናርኹም ኮንክቲ ያለና ምሳና ዘዛርብ ኣምኹም ዳርኹ ሶሪ ኢሮብ ኩናማ ትግራዋይ ከኣኒ ቋንቋና ክፈላለ ይኽእል ማንነትና ግን ተጋሩ ኢና ኤርትራውያን ከም ኤርትራውያን ካ ትሽዓተ ብሄር ደለዋ ኤርትራ ቋንቋኻ ይፈላለት ብሄርካ ማንነት ጋር ግን ኤርትራዊ ኢኻ so why do you trying to change them ተገበርትዮ ክጽርፉና ከዋርና ንዕሎ ነብዚ ያክል ኣሕዋት ኮይና ከም ሕብረተሰብ ሰላም ክነብር ብሕጋ ምፁ ብውዕል ምፁ ወዲና ኣለና እቶም ኤርትራውያን ካ ዓጋመይና ተጋሪና ገለመለ ዝበሃል
تمرسم زي أي تسمونا يا أخلنا تبلو زنبركم بعالكم تبقى أزربن حجة درجة مودة أنا دي تبقى حوي ريقة مال حجة أنا كذا حجة تاي مسيلون بس أموت نتقارن له حجة أنا سلست عذب قومي بزحت سبات كم تنحنا لبنا وجبنا حواتنا سقمنا إلا نحسبهم سي لساتهم أي حسبنا اليوم كتريهم كل خاصنا أبنت حجة جون ماجلك كسرفنا خلص أي قدف هاي بونيو مخنياتو حسابو سي يقبلوا مالتيو إيه مالي حجي من البات مستجاوز نبر ربشا والعكس لازم نبر مساي እዚ ዘረባ እዚ ክሳብ ክንዱ ኣገዳስነት ስለ ዘለዎ ይኮንኩን ዘምፅኦ ዘለኹ እዚ ዓይነት ኣተሓሳስባን እዚ ዓይነት ዘረባን ግን ንብዙሕ መንእሰይ ኣብ ክሊ ዕድመ ናይቶም ዘሎ ብዙሕ ዝፀለወን ንብዙሕ ሰብ ዝሃሰየን እዩ ነይሩ ንሓደ ነገር ግን ስቕ ኢልካ እንተሪኻየ ከምዛ ወልስዒ ዝበላ ስቕ ኢሎም ስለ ዝረኣይዎ በዓሉ ጠፊሹ ክዕረ ንርኢ ኣለና ክዕረዩ ድዮም ኣይዕረዩን እቲ ትግራይ ቋንቋና መንነትናን ዝብል ኣካል ናይ ቢዝነስ እውን ስለ ዝኾነ ብኡ ዝነብሩ ሰባት ስለ ዘለው ንዓኦም ንገድፈሎም ሕጂ ግን ኣብዚ ጉዳይ ናትና እስከዚያ ብርትዕ ዝበለ ቋንቋ ዘለዋ ያ ግን ስምዕዋ ናይ ጀነራል ስብሓት ዘረባ እያ ከምዚ ትማል ዝገልፆ ዝነበረ ዝብፃይና ወት መንእሰይ ከዓ ከይዳሎ ገለ ኣብዚኣ ነይረ ኣምባሳደር ክሶ ከይዱ ብለካ ኣብዚኣ ነይረ መንእሰይ ከይዱ ብለካ ኣብዚኣ ነይረ ሓደ መምህር በዚኣ ገይሩ ከይዱ ብለካ ኣብዚኣ ነይረ ሓደ ሓኪም ከይዱ ብለካ እንታይ ዳ እንድሕር ዓቕምን ክእለትን ዘይብሉ ኮይኑ ፀቕጢ ክፃወር ዘይክእል ኮይኑ እኸይድ እምበር እንታይ ክገብር ዳ እንታይ ይገብር ፀቕጢ ዘይክእል ተኮይኑ እኸይድ ብኡ ገይሩ ኸይድ እቲ ፀቕጢ ዝኽእል ሞ ሓያል ዝኾነ ገመድ ሓያል ዝኾነ ሰንሰለት ትገብርካ ኮፍ ብል ምስ ከደኸ ክልተ ሰለስተ መዓልቲ ምስ ገበረ ክልተ ሰለስተ ወርሒ ምስ ገበረ እዚ ንብል ሓስብ ካናዳ ምስ ኣትወ ምስ ረኣያ እንተ ማካይን ጎምሸትን ሓንሳእ ስሒበንኦ ክኾና ክእላ ካልኣይ መዓልቲ ሳልሳይ መዓልቲ ዕድመኻ እንዳኸደ እዩ ዝኸይድ ዓድኻ ርሒቑ እንዳርሓቕ እንዳርሓቕ ኸይድ ናብራ እውን ኣይኮነን ሽዑ ክኸይድ ከሎ ኸ ብኸመይ ገይሩ ዳሞ ፀቕጢ ዘይክእል እንድሕር ኮይኑ ኣይፀወሮን እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ሰንሰለት ድሓፂን ድዩ حيال كوين تطوق كوين دحر كوينو وتوم صناعات رحم انجليز انت ام دولهم اتمن قد اند حيال اند حركتم انت سوا قالوا من كي تخم سني تم ايتانتي عقق ندابلو مسون بوان خلوم خاد حشان نمبرس اي وقحني كيدا خلا كندي ما كاين انا بورسدان تطويلم بزحات ابزها سوا قالوا من كي تخم سني تم ايتانتي عقق ندابلو مسون شاي ورار ودا دحركه كم يجرك عن الصورة خطري وجرك هتفقت ديكوين من ترفه اتدحية لأوتيستا أما منفعتنا تم قدامات أوتيستا قدامهم أي قدامهم ناتهم أيتانتي نيرو تماهيرو جن كأوم دولة أسفكوين نزه جرك أنا سمنا تامسين كم جاء صورة قعزان ده حيالا نحركيدو ثم حيالات رحم دخدو تحيال ديكون أترحم من مخنيتها يكبر يدوز صورة من مخنيتها أترح يكبر أكيدني أنا مبال عبد نقر ما مخنيتها أنا بوليتيكا هتكبر كم زت تخونه كم تتفترة كم زت تتمس كم زت تكبر اسمه مخنيتها بيت غلات وينك وي ناس عقمي بالنا نخلاينا أفكار أتأكد أفكار أتأكد أب كندا تنحكاس أب كندا خن كاسو إلك أبتا دهبوها جزاء تقمت تندهبوها أغلت بلع تمهر تدليها تمهر وتأمنا بوليتيكا كأوها تمسكها أدي سبعة مسيح خستوها أسمع أدي سبعة مسيح خمس جيرو كم زغين زي ديدلي مبر زي بقيح تحنسيس لولو تطوق من دحر كوينو حيلو تطوق من دحر كوينو وتم حيالات رحم تطوق دبلو كنده كوهنا يوم تم حيالات دخون غنو كم تدقاقي من تزاربنا له 10 مستشفى تقادل لنا تقادل حرنة إرترا السودان آتي 10 مستشفى تايم مخون ده أخيد مبر بحرت بوليتيكا هم أخيد وتوم نفعت 5 تموسها 100 تموسها أخن وتوم 5 ديال 100 مزوم هذه أدلوا 10 مستشفى تحوسهم 100 شحق قتلهم 5 شحق قتلهم 4 شحق قتلهم كأسمع كم زي صورة محيال كبهال كل ساعة أمتاكم تقطوا أبزت راح أطوه ها ناي سراويتي إيرترا أزي مسنهيز مساسل ينيرو زي حللو نيشتي دقيق فترة عبقوا من قد سرح رأيه إيرترا وخات زي واحدة اتزعب يقوم نقر سرح بعالم نعوز الدارك أنا هسوي لي أب ناي تاريخ صحفات يكون بزانتا يكون بأفلام يكون بزخون رخيبة أي فلتن من البات زق على متأيّق أيدي سمعونه ناي فالكان زيوم اللوكاء
نيرتراويان زدارجو كبلون انت خوينهم بحجك سمع قليه كندي واحد نيرترا فيتنام يا فيتنام حيالات يوم جن من نيرو مسوم حيالات كم مسوم دوي لهم نيرو أسوار دو قلبهم سنكزهبهم نيرو مسوم حيالات إيرترا من نيرو حيال من نيرو مسا أبتي جزء مزلاق مستلمونا باقيهم تليمو منا يوم كلهم فتوتنا كبهالو زخور إيرترا نبين دو حزب إيرترا ناي سراويت إيرترا أزي مسنه في مساسل ينيرو زي حللو ليش تدقيق فترة عبقوا من قد سرح رأيه إيرترا وخات زي واحدة اتزعب يقوم نقر كل تقم دي تقم صفصفها صورة عب نقر تقبر تخيلها هاجر عب نقر تقبر تخيلها أي تقبرن كل تقم دي تقم صفصفها أي قبرني تخيلك مورال تو تخيلك صحبه تقطو عند هردي كل كوين غير عند هردي كل كوين بوزح يتحميو السوق تذيكلك أبو زحمة خنيت أكبر أي كل أنا يطرح بال بوليتيكا يوسخ قطبا يوسخ كل فلسفنا يوسخ أنا أكيدني ده أنا زعد زي أقدر فيها صحيفة بالورقة أوي أنا كله نبرة صبح كنت أنا كده ما يركبني كن كيد اللهم جاء تأهلن تايد قوم بوليتيكاي وده هر كم زمس جوار بريسيدنت كم زمس جوار عند خصو كم زمس جوار سرح مسرح له السخاسر حكا سرح تغلا تغين كسرح يا ده تغلا تغين كا نعاق ديفكا تماساقين كا خاقي تماساقين كا ها صبوئنا سرحنا يغنيرنا جن عقمها بنان كلتها بنان نخيدنا كم ذات سمعوا زلهم يا تزربة I think تزربوا زلوا أفصح الحكيو حجون يخدوا له مبزعت السب الله جسلو كم تناتهم من قد سلا زي كونه بينهم يخدوا له كما يكت كونيا نجزي نقطفا ما كم نسألاتهم مبزعتهم نسألاتهم أتم مرحتنا يرترا نتي نوح وان زتقالسهم عقبت سجيرهم ملو دارجات عقبت وتيهم ملو كنبلنا خلينا مخنياتو كبان عطوان زنبري بفلاي بمرحتنا هو حاتن كمون مشاركتو من زنبري نعاوت يوم مالو بعد ستيل كم ابزح في انترفيو ناي بريزنت سياسه قريبه خمس نبركو بخال من قدكم مصو دي ما يمصون كنت بينا خمصو خمس خليلو نير دروح جوين استفلا لي ارسات اللي على له سلازي من يكسعر نجزيو نقطفو نجزيو ابزوانزي نويح بديهم وتيو مالو انا ريلي هوب هلخ ناي من تعوته من تعوته ديكونه حزب إيرترا خطعمك خلالو نعايز اقدسني حزب إيرترا خطعمت رايو حزب إيرترا نخطعمه دما نويح واغا تخفيلو للو كاب قالسي كاب سورا جميركا دحريو زغاطم 30 قرن عمد دما كندتناي سورا ولا كوا كندو كبيدا يكون كاوغم بخال ملكع دما نسو نفسو زخاله كبد زلوي ስለዚህ ከምዛ ዝብላ ዝነበረ እቲ ጉዕዞ እንድሕራሓይሉ ሓያላት ጥራዮም ዝኸድዎ ይብላሉ ሶ ኤኒዌይ ቶም ዝበዛሕና ነታ ጉዕዞ ዘይመረፅናያ ተኣሊና ኣሎም ኣለና ይኸድዋ ድማ ኣለው ኣምላኽ ይሓግዝኩም ንስለታዊ ዘሎ ህዝቢ ኣነ በዛ ነፍሰይ ኣብ ደገ ኮይነ እቲ ክብሎ ዝኽእል ተቃውሞን ኩሉም ፈቲነ እቲ ዝቃወም ዘሎ ኣካል ብትክክል ነቲ ሃገር ኣቐዲሙ ክሰርሕ ስለ ዘይረኣኽዎ ካብኡ እውን ክእለ መሪፀ እንተወሓደ ኣብ ኤርትራ ዘሎ ልክዕ ሚት ኻሚት ኣተሓሳስባ ናይ ቁጠባ ናይ ፖለቲካ ገለመለ ምስ ይሰማማዕ ኮይነ ይኮንኩን ኣነ ዝገብሮ ዘለኹ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ግን እቲ ዝሓሸ ውሕስነት ንቐፃልነት ናይቲ ሃገር ንሱ ኮይኑ ይረአየኒ ንዓይ ካብ ኣብዚ ደገ ዘሎ ፖለቲካል ኣጀንዳታትን ኣብ ዓዲ ዲሞክራሲ ኣለኻ ንዲሞክራሲ ተላቢስካ ክትረዳዳእ ኣብ ሓደ መኣዲ ኣብ ሓደ መትከል መፂኻ ክሰርሕ ዘይትኽእል ተኮይንካ ኣብ ደገ ከለኻ ኣማን ክድርቢ ተጀሚርካ ፅባሕ ንጓዕ ዓዳቲኻ ደናጉላን ኣብ መትፍዕን ምትኳስ ከምዘይተርፍ ስለ ዝረኣየካ እቶም ኣብኡ ዘለው ምስቲ ኩሉ ድኽመታቶምን ሕፅረታቶምን ንዓይ ዝረኣየኒ ክዕረ ዝኽእል ቀልጢፉ ክግበር ዝኽእል ከምታ ጀነራል ክብላ ፀንሐ እሳቶም ብዝመስሎም ይኸዱ ኣለው we will wait ንክንደይ ክወስዶም እዩ ከመይ ገይሮም ከስተኻኽልዎ እዮም ከመይ ገይሩ ፅቡቅ ክኸውን እዩ እቲ ዝዓበየ ፀገም ናቶም ጉድለት ጥራይ ኣይኮነን እታ ናይ ኣሜሪካን ናይ መሻርክታን ረብሓን ኣካይዳን ድማ ማዕረቲ ንሶም ዝገብርዎ ፅልዋ ከም ዘለዎ ርዱእ ኮይኑ ይስማዓኒ ሕጂ እውን እንተኾነ ኤቭሪቲንግ ኣብ ኢዶም ኣይኮነን ንሳቶም ዝገብርዎ ዘለዉ ንሪኦ ኣለና እቲ ኤክስተርናሊቲ ብካልእ መንገዲ ዝመፅእ ዘሎ ግን ክሳብ ክንደይ ክፀልዎም ይኽእል ኣሜሪካ ኮንዶኾን ሰልቺዋ ወይ ካ ደኺማ ካብቲ ቦታ ተኣልያ ድሌቶም ንክገብሩ ይገጥፍዎም ድሌቶም ንክገብሩ ኣብ ዝገደፍሉ ግዜ ካብ 91 ክሳብ 98 ፅቡቅ ዝኾነ ቁጠባዊ ዕብየት ገይሮም ነይሮም እዮም ስለዚ ኣመስኪሮም ነይሮም እዮም
ሕጂ ኣሜሪካውን እቲ እገዳ ኣልያ እንተተዓልያትሎም እንታይ ክገብሩ ከም ዝኽእሉ መቸም ተቐደም ዝገበርዎ ከተግብሮ ይኽእሉ እዮም ዝብል እምነት ኣለና ኣነ ዝረኣናዮም ሰባት ኣለውና ንዘይረኣናዮም ኣብ ደገ ኮይኖም ፖለቲካ ዝሰርሑ ዘለዉ ሰባት ምሶም ኮይና ዝተፈላለየ ሓሳባቶም ተሰሚዕና እንተረኣኻዮም ግን ኣብ መወዳእታ ኣብ ትግራይ ትዕወት ከብፅሕዋ ስለዚ ረኣና ካብኣ ኣዝሊቕና ምናልባት ሃገር ክትቅፅል እንተኮይና እታ ውሽጢ ዘሎ ዝሰርሕ ዘሎ ብመንገዲ ጥራያ ክትቅፅል ትኽእል ዝብል እምነት ስለ ዝሓስኩ እያ ኣነ ኣብዚ ሕጂ ዘለኹ ደረጃ በፂሐ ኤርትራ ዝለዓለ ዋጋ ዝኸፍለላ ዘሎ እታብ ዓዲ ዘሎ እዩ ክትለምዕን ክትጠፍን ድማ ንሱ ጥራይ ዝያዳ ክዋሳኣላ ዝኽእል ኣብ ደገ ዘሎ ሰብ ምናልባት ከም ተወሳኺ ሓገዝ ዳይ ክገብር ዝኽእል እምበር ኣብ ደገ ኮይና ኣብ ኤሮጳ ኮፍ ኢሉ ቀላሲ ቦታ ናይ ለውጢ ክሰርሕ ግን ኣይክእልን እዩ ስለምንታይ ናይ ብሓቂ ክቕይራ ትደልዩ ኣብ ዓዲ ከይዱ ወላ ተቃልሲ እውን ናይ ብሓቂ ክገብር እየ ዝብል ኣብቲ ቦታ ቃልሲ ከይዲ ክቃለስ ዘሎ ኣብዚ ደገ ኮይንካ ክግበር ዝኽእል ቃልሲ ኩሉ ርኢና ኢና ሓድሽ ነገር ንክፍጠር ከም ዘይክእል ድማ ይርዳእና ንዓይ ማለት እዩ እዚኣ ትመስል ናተይ ኩነታት ከከም ርእቶኹም ምሳይ ተሰማምዑ ክትህልው ትኽእሉ ካብ ናተይ ዝፍለ ሓሳባት ክህልወኩም ይኽእል እዩ እዚ ፕላትፎርም እዚ ግን እሺ ኣጆኻ ብራቦ ናይ ዝብለሉ ጥራይ ዘይኮነስ ሓሳባትኩም ብሃናፂ መንገዲ ብኣኽብሮ ዘሎ መንገዲ ትገልፅሉ ቦታ ስለ ዝኾነ ናይ ሎም ኣርእስቲ ኣብዚ ክውድየ ኣብ ካልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ድሓንኩ ንብለኩም ደገፍኩም ኣይተቋርፁ ተፅብቑ